بڑا تیزی نال کم جاری ہے سائیں۔ سائیں، کجھ عوام کوں پیغام ݙیو ہا چا اپݨا۔ ݙیکھو، پہلے دی طرح ساݙا ول وی ایہو پیغام ہے کہ کے جے بھائی تہاکوں پتہ ہوسی بھئی بڑی بہترین ویڈیو بݨیندے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ سویل the time ہے، ماشاءاللہ ہیں ٹائم 7 وڄدی پئی ہے سویل دی۔ تے اساں آئے کھڑے ہیں الحمد پمپ دے اتے، ماشاءاللہ اتکر بڑا ہی تیزی نال کم تھیندا پئے۔ ایں گھٹ دا، گھٹ جیڑھا بالکل پریشان کیتی کھڑا ہا عوام کوں۔ ٹرالیاں لڳیاں پئن، ڈمپر لڳے پئن، بڑا ہی تیزی نال کم تھیندا پئے۔ اساں ویندے پئے ہاسے نومی بودلہ صاحب کنوں، تے اساں نے آکھے، ہݨ اے سوچے سے جو اساں اپݨے ویوریں کوں وی ݙکھاؤں بھئی، اے جیڑھا گھٹ ہا، ٹرک آلے، ٹرالے آلے، کوئی وی سواریاں ہن، اتکر بڑے پریشان تھیندے ہن۔ تے ایوں کو جیویں دھاں دھوں تے آندے ہن، تے اوندے باوجود وی جیڑھا نا اتکر کئی پتہ نہ لڳدا، دھاندی ودن، کائنی دھاندی ودے۔ لہذا ایویں میں جیویں ویساں، تے انشاءاللہ تہاکوں ضرور وزٹ کرویساں، کیویں ڈمپر اتکر کم کریندے پئن، تے کیا صورتحال ہے، تے کیا سین ہے۔ کہ ݙیکھ سڳدے وے، اے گھٹ ہے، ایݙوں ڈمپر، او اتھاں اگر مٹی سٹیندا پئے۔ اے گھٹ آلی جت آلے لاندے پئے سے، اتکر ٻیٹھن تے بندے پرچیاں آلے، شاید ڈمپریں کوں پرچیاں ݙیندے ٻیٹھن۔ او کم تیزی نال جاری ہے، کیونکہ عوام بڑی ہی پریشان ہئی۔ کہنا میں کھڑدا، عوام ٻہوں پریشان ہئی۔ ݙیکھو، اے رکشے آلے وی ݙاڈھے پریشان ہن۔ اے ݙیکھو سائیں، بڑا تیزی نال کم جاری ہے سائیں۔ بڑیاں محنتاں تھیاں پئن، ڈمپر ٻئے وی آندے پئن ماشاءاللہ۔ اے ٹرالے وغیرہ اتکر ݙاڈھے پریشان ہن۔ مریم نواز صاحبہ دی بڑی کمال محبتاں ہن۔ تے ساݙی زندگی دی خیر ہووے۔ بڑا ہی تیزی نال کم جاری ہے۔ آکھے چنانہہ اچ ولا پاݨی دا زور ہے۔ اساں ویندے پئے ہاسے، اساں آکھے بھئی اپݨی سنگت کوں ݙکھا گھنوں بھئی کیویں ماشاءاللہ تیزی نال کم جاری ہے۔ تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ تے باقی ݙیکھو عوام بڑی، بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ کتھوں آندے پئے سائیں؟ جلال پور پیر والے جو۔ اچھا، اتکر بڑی دقت تھیندی ہوسی تہاکوں، ہݨ ماشاءاللہ روڈ بݨدا پئے۔ اچھا، ٻیا ٹھیک ہے ماشاءاللہ؟ فٹ ہے وے؟ خیر صلاح ہے؟ وݙی حیاتی۔ تے باقی سنگت ساݙے نال رہسو۔ سائیں، جیویں کہ تہاکوں پتہ ہے، سویل سویل the time ہا، ساݙا دل کیتے بھئی ٹھڈائی پی گھنوں۔ تے ول ڳئے سے بھرا کنوں، ماشاءاللہ گھوٹے والا کھڑا تھیا۔ ماشاءاللہ اتکر ایں پمپ دے سامݨے۔ تے ماشاءاللہ بھرا کول ڳئے سے، میں کہ سویل سویل the time ہے جوان، نور حضور دے ویلے ٹھڈائی بݨائی کھڑے، میں کہ ٹھڈائی پیسوں۔ اوئے ہوئے ہوئے۔ چس آ ڳئی، ہاں وی ٹھر ڳئے، معدہ ٹھر ڳئے۔ تے باقی ویندے پئے ہیں نومی بھائی کنوں، اتکر انشاءاللہ نومی بھائی نال تہاݙی ملاقات کرویسوں۔ اور ٻہوں ہی اچھے آدمی ہن نومی بھائی، اور دل دے وی ماشاءاللہ نیک ہن، صاف ہن۔ تاں اتکر ویسوں نومی بھائی کنوں پچھسوں بھئی تساں کیویں وائرل تھئے، کیا ہے کیا نہیں۔ ماشاءاللہ اتنا وائرل جو تھئے پئن، تاں انہاں کول پچھسوں، انہاں کول بھئی کیا سین ہے، ویوریں کوں وی پتہ لڳے۔ تے باقی ݙیکھو بھائی جان کتنا محنت کریندے پئن، ٹھڈائی سویرے سویرے محنت کر تے اپݨے ٻالیں دی روزی دی خاطر اتکر جوان ماحول اچ کھڑن تے۔ ٻیا بھائی جان ٹھیک ہے وے؟ واہ بھائی واہ، ݙیکھو ہر ویلے شکر ہووݨا چاہیدا ہے، اللہ دی ذات خوش تھی ویندی شکر پڑھݨ نال۔ جی جی۔ تے جیویں کہ تہاکوں پتہ ہے سنگت، اساں ہݨ ماشاءاللہ پڄ آئے سے اپݨے نومی بھائی کنے، ماشاءاللہ انہاں دی دکان تے آئے کھڑے سے، آفس تے۔ ماشاءاللہ ݙیکھو نومی بھائی the office ہے۔ تے نومی بھائی وی ماشاءاللہ اتکر کھڑے ہن، موجود ہن پئے۔ اساں جیویں آئے سے نومی بھائی کھڑے ہن تے دکان دے ٻاہر، ماشاءاللہ ساݙے نال گپ شپ کیتے نے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کرم اللہ دا۔ یوٹیوب؟ یوٹیوب تے سائیں۔ اچھا، خیر۔ سائیں، کجھ عوام کوں پیغام ݙیو ہا چا اپݨا۔ ݙیکھو، پہلے دی طرح ساݙا ول وی ایہو پیغام ہے کہ کے جے بھائی تہاکوں پتہ ہوسی بھئی بڑی بہترین ویڈیو بݨیندے۔ یوٹیوب ہے، ٹک ٹاک ہے، چاہے کوئی سوشل پلیٹ فارم ہے، صرف صرف بھرا کوں سپورٹ کرو۔ ݙیکھو، قطرے قطرے نال دریا بݨدے، سارے بھرا رل تے بھرا کوں سپورٹ کیتی کرو۔ انشاءاللہ ہک مقام تے ویسی جیڑھے ویلے تہاکوں نہ بھلساں۔ ایویں ڳالھ ہے کہ نا؟ جی، بالکل۔ باقی محبت ونڈاؤ یار بھرا نال۔ تے باقی سنگت تہاݙے کمال محبتاں ہوسن تے ساݙے نال۔